زرتا و ترقی کتا۔ و لازم مئے معاشرہ توکا ہم اے ردوم دیم آہگا ایں کہ ہر شعبہ زندگی توکا وترا ہوار بکنے و آ وترا منارنے۔ تو لازم صلاحیت قدرتی ہاں، کسی ء کجام بھی شعبہ یک شوقے بھی، یک حبے بھی، یک قدرتی صلاحیتے بھی، تو آئی ء موقع دیگ بھی، آ وتی ہنر، وتی فن ء دیما بیاری یا وتی کتارسس ء بکن یا وتی اظہار و درشان ء بکن۔ تو ہمے وڑا شرپداراں فائن آرٹس ہم اہمیں شعبہ ہے کہ آ ہم یک، تو گوشت کنے ازمے کہ وتی ازم ء ذریعہ یا وتی ہنر ء ذریعہ یا وتی ہما نقش و قلم ء ذریعہ تو انچیں عکس کاری کنے یا انچیں چیز ظاہر و پدر کنے، آہانی توکا ہم یک دراجیں، یک مزنیں، یک مضبوطیں کلوہی بوت کن۔ تو لازم آ ہم دیما شتگیں ملکانی توکا فائن آرٹس باز دیما شتہ، بلے مئے چاگرد توکا بازیں چیزاں تنیگا کم دیمروئی کنگا ہم، بلے اے جوانیں گپے کہ اے نیمگا بازیں مردمے آہگا انت۔ شرپدار ہمے حوالہ ما گپ جنیں، اے شعبہ حوالہ دو آرٹسٹ ہم فائن آرٹس ء گوں ما ساڑی انت۔ مئے اولی مہمان انت واجہ شریف قاضی۔ شریف قاضی وش اتکے مراگش ء۔ تب جوڑیں۔ شریف قاضی تعلق چہ بلیدہ ہیں، ڈسٹرکٹ کیچ ہیں۔ اور ماشاءاللہ ایشی توکا یک کوالٹی ہستیں کہ ملٹی ٹیلنٹڈ ہیں، اے شاعری ہم ہستیں، گشندہ گلوکاری ہم ہستیں، فائن آرٹس ء ہستیں، ادیبی ہستیں، محققی ہستیں۔ ماشاءاللہ آئی ء مزنیں کردارے وتی نوجوانی توکا یا حالاتانی توکا کردار وتی پیلو کنگا۔ شرپداراں دگہ ہم یک ورنائیں آرٹسٹے گوں ما ساڑی انت، ماہل بلوچ۔ ماہل بلوچ وش اتکے مراگش ء۔ ماہل بلوچ ء تعلق ہم چہ کیچ ء ایں، آ ہم فائن آرٹس ء حوالہ بلوچستان یونیورسٹی ء کہ اسٹوڈنٹ کار ہم کتا، فائن آرٹس ء شوق و حب داری۔ ما اشاں گیشیں جست کنیں۔ بندات ء شریف صاحب ما تئی نیمگ ء رویں کہ ما جی۔ کہ اوپننگ ء تئی ما یک تعارف پجاری کو کہ ملٹی ترا ہنر گوں و ہر درائیں شعبہ فنون لطیفہ ء توکا کاہم، ہنر ء توکا کاہم۔ تو ایشانی ٹیلنٹ چون وتی چکاستا ہر شعبہ زندگی توکا ترا منائینتا و پدا فائن آرٹس ء بالا گپ جن۔ جی۔ جی، منا ایک گونا مثلا گشندہی ہیں، عکسکاری ہیں، مصوری۔ اے منا چہ ہما وہدا گون بوتاں، چہ کسانی ء کہ ما اولی جماعت ء وانگ ء بوتگاں۔ جی۔ او کیلیگرافی کتا۔ کیلیگرافی، ہو۔ اسکول ء ہما کہ لوہ ء سرا، تختی ء سرا، ہما بانسے کہ ڈیلی ہستے، آئی سرا ہما لکھائی کتا۔ جی۔ او انچو گشندہی پڑیں، ایشی ء منی تقریباً 12 کیسٹ اتکا۔ اچھا، 12 البم اتکا؟ البم اتکا جی، او شریں وڑیا مردمان دوست بوتگاں۔ او انچو عکسکاری ء پڑیں، ہے او من ایشی ء بورتاچی کنگا ہاں۔ ادا آرٹ کونسل ء ما سالے کورس کتا۔ یا تاکبندی ہم کشتا؟ تاکبندی کشتا بانڑی نام ء۔ ہاں۔ دگہ ازمکارے یا اردو، بلوچی، انگریزی آ او انچے عکسکاری سرائیں۔ ہاں۔ آ تاکا ما کشگاں۔ جی۔ یعنی بازیں پڑائیں توکا ما وتی بورتاچی کنگا ہوں۔ اے درستی چیز من انگتا گونا ما دیم پا۔ تو ما چو اے جنرل سوالے بوت کہ لس سوالے جستی کہ دوائیں درستانی توکا کوامی ترا نمبر ون ء ماگا بگوشی۔ نمبر مطلب ون آئی شوق ترا زیادہ تر تو ہما زمانگا کہ کیسٹ دور بوتا، نو کیسٹ زمانگ دور ہلاس بوتا۔ گڑا من ہمائی نیمگ گیشتر حب و شوق بوتا۔ ہاں۔ بلے وہدے کہ کیسٹ ء کہ دور ہلاس بوتا، التا نو ما نو عکسکاری پڑا گیشتر مئے دست ء زرتہ اشتوکا کار کنگا ہاں۔ عکسکاری حوالہ تو کجام تی موضوع چی بوتن تھیم؟ منی تھیم زیادہ وتی کلچر ء سرا ہیں۔ گیشتر کہ من کار کتا کار کنگا وتی کلچر ء سرا، وتی ہمیں دود و ربیدگانی سرا۔ جی۔ باز جوان۔ جی شرپداراں، شریف قاضی وتی ہنر و فن ء حوالہ گپا تو لازم باید ایں آئی موقع رستا، آزاد بوتا، وتی ہر شعبہ کہ آئی دوست بوتا، آئی کار کتا، تو اے نیمگا کار کنگ ضرورت است۔ انو ماہل بلوچ تئی ماشاءاللہ تعلق چہ مکران ہے۔ و پدا تئی تو ساری پروگرام چہ ساری نام کے کہ پنچ ماشاءاللہ گوار ہم ڈاکٹر ہیں۔ تو ششمی گوارے کہ فائن آرٹس نیمگا اتکے۔ اے شعبہ و پدا آ لوگ آزادی بوتا کہ فائن آرٹس نیمگا بوان و اے بابت سرپدی بدے۔ جی، لوگے نیمگا آزادی بوتا۔ انفیکٹ منا وت منی پیرنٹس یا پھر منی گوار براساں سپورٹ کرتا ایشی واسطہ، فائن آرٹس نیمگے روگ واسطہ۔ اور فائن آرٹس شوق منا چہ کسانی بوتا۔ جی۔ کسانی چہ منی فیوریٹ سبجیکٹ ڈرائنگ بوتا۔ ڈرائنگ۔ و آئیدی سبجیکٹ بوتا کہ من فل مارکس گپتگا۔ جی۔ اور چمودا چہ من زانتا کہ منی شوق ہمے نیمگا ایں اور فردر پدا من کہ ادا شال آتکگوں کوئٹہ ءَ، گڑا منا کونسل کرتہ مردماں کہ ادا الگ فیلڈ است فائن آرٹس ءِ، ادا برو، تی وتی آرٹ ءَ را شیپ بدے، گنتر شوکتر بکن۔ گڑا من ہمدا شال آتکوں، گڑا پدا من بلوچستان یونیورسٹی آف فائن آرٹس کنٹینیو کو۔ اور ما این سی اے ٹیسٹ واسطہ بھی اپلائی کو۔ جی۔ اور الحمدللہ من شارٹ لسٹڈ بھی بوتوں۔ بلے آ وقت کمو دیر ءَ، پرچہ کہ منی ششمی سیمسٹر چلگا ءَ، من پدا نہ شتوں، من گو وہد زوال بی۔ ہاں۔ اور دیما انشاءاللہ مردم ٹرائی کن۔ گڑا تئی چونکہ کہ شریف قاضی گو آئی تھیم کلچر ایں، بلوچ کلچر ایں، تئی مطلب پینٹنگ ایں یا عکسانی تھیم چی ایں؟ منی بھی سر وتی جندے معاشرہ ایں، کلچر ایں، زالبولاں۔ ہاں۔ معاشرہ سر ایں سر زیادہ تر۔ جی، باز جوان۔ جی شرف داراں، لازم وتی معاشرہ ءِ عکس ءَ، یا عکس کاری کنگ ءَ یا پیش دارگ مختلف رنگانی تہا، تو لازم اے ہنر ءِ فن ایں کہ آرٹسٹ وت اظہار ءَ کن، تو لازم اے درشان ایں۔ چونکہ مئے کہ معاشرہ ءِ توکا، چاگرد ءِ توکا فائن آرٹس ءَ وڑا دیمروی نہ رستگ، یا اے بھی سرپد بوتگ، باز مردم اشیا ہما عزت و شرپ ءَ وڑا نہ دنت کہ اے شعبہ فوٹو کشگ، ایشی توکا چوشیں معنی نیست۔ بلے دیما شتگیں معاشرہ کہ ترقی کتگ تو لازم آ یا ہر شعبہ زندگی توکا اہمیت است، ہمے وڑا فائن آرٹس ءِ توکا است، گشندہ بی یا سنگنگ بی یا ناچ بی یا ہر چیز بی کہ پرچہ ای ہنر ہم فن نہ، بلے معاشرہ علم و زانگ نیمگا روان بی تو لازم ای تو بازیں تبدیلی بدلی کیت۔ شریف صاحب، انچو کہ تو وتی شعرانی دپتر ہم چاپ کتا، ماگا بیال۔ جی ہو، من شعرانی دپتر چاپ نہ بوت انگتا، بلے بلوچ اکیڈمی ءَ داتا باندات نام ءَ۔ ہاں، باندات نام۔ بوت کن ہمے زوتاں چاپ بہ بی۔ جی۔ بلے ما لوٹیں کہ موقع سرا اگر تی غزلے ما ہوش بکنیں، شعرے اعلان بکن۔ جی، غزل یک چیزے بنداں۔ جی۔ کہ زہیر ماہکان دنز و گباریں۔ زہیر ماہکان۔ زہیر ماہکان دنز و گباریں و گم ءِ وابیں جہان دنز و گباریں۔ واہ واہ۔ و بجنزاں منزلے ءِ نیمگا چون۔ بجنزاں منزلے ءِ نیمگا چون، سفر ساہت و دمان دنز و گباریں۔ واہ واہ، واہ واہ۔ و منی چماں شریپ وابے گران انت۔ منی چماں شریپ وابے گرانیں و جلکشیں کلکشاں دنز و گباریں۔ واہ واہ۔ و گم ءِ وابیں جہان دنز و گباریں، زہیر ماہکان دنز و گباریں۔ باز جوان۔ شریف صاحب، فائن آرٹس ءِ حوالہ لازم اے ہرچ و درچی کارے، باز رنگ و قلم، اے درائیں چیز شما آ و نوکی وانگا ایں محل۔ تو کار کنے پروفیشن توکا ہوار بوتے گوں۔ جی چچو مشکلیں و آخر اشی ہرچ و درچ در کہاں، انچیں آئٹم شو بہا بہاں، اے صورتحال چون ایں؟ یک گپ ایش ایں کہ فائن آرٹس ءِ ہرچی کہ مٹیریل آں، اے رنگ و بروش و کلر اے سک مہنگا آں۔ بلے یک چیز شوق ہے نا۔ شوق ہے۔ ترا کہ شوق بو گڑا تو لازم آ چیزاں درگیجے۔ آنی نہ، آ تو درگیجے وتی جاگہ۔ مئے چاگرد توکا مئے جستاں کہ آہانی مارکیٹنگ ہستیں، اے وڑیں چیز انچو جوڑ بوگن کسے جی، پیسرا نہ بوتا، بلے چیزے سال بھی، لہتیں سال بھی کہ خاص کر مئے، ما پیسرا بھی پروگرام تا گوشتا کہ مکران خاص کر تربت ءَ، گوادر ءَ، پنجگور ءَ، بلے گیشتر تربت و گوادر ءَ۔ مثلاً چاروک و شوقداروک و بہاں بوتگاں، بہاں زوراں۔ تو برے برے کہ نمائش باں، ہمینچو مردم کہ ہچ حساب نہ باں۔ تو کوئٹہ ہم بوگا، ما کوئٹہ تقریباً 40، 50 گیش پروگرام ما شامل بوتوں نمائشاں۔ بلے انچو کہ ما گوادر و تربت ءَ کہ نمائش ایگزیبیشن بوتگاں، سک باز مردم اتکا، مردماں آرٹسٹاں دلبڈی کتا و پینٹنگ و باز زرتگاں۔ باز۔ جی، شرفدار اشکنوکاں، لازم شریف قاضی ءِ پینٹنگ ہم ہستاں۔ ما پروڈیوسر سے ذیشان احمد ءَ ہم گوشیں کہ ماشاءاللہ شریف قاضی ءِ ہمے پینٹنگ عکساں تاکہ لس مردماں پیش بداری و آہانی سرا پدا شریف صاحب تبصرہ کن، نو آہانی عکساں پیش دارگ ءِ کوشش بکن۔ جی، ما ہما چارگ لوٹیں، نو ما پروڈیوسر ءَ دزبندی کہ ہمارا پیش بکن۔ شرفداراں، مجلس دیما روان انت تو ما پروڈیوسر ءَ دزبندی کہ ہما عکساں شریف قاضی ءَ گاں ہاں پیش بداری تو ظاہر بکن۔